سلورم سپارہ 15 نمبر رکو سورہ نساء سلورم نمبر رکو سلورم سپارہ 15 نمبر رکو سورہ نساء سلورم نمبر رکو بسم اللہ الرحمن الرحیم حرمت علیکم حرام گرزولی شوی دی پتاسو باندے امہاتکم دستاسو میندے و بناتکم دستاسو لنا و اخواتکم دستاسو خویندے و اخواتکم دستاسو خویندے و عماتکم دتاسو پلار لطرف تریندے و خالاتکم دتاسو مور لطرف خویندے و بنات الاخ و دتاسو ریرے و بنات الاخت او تاسو خرزے و امہاتکم اللاتی ارضعنکم دے تاسو اغا میندے چھ تاسو لائے پیدر کرے و اخواتکم من الرضا او دے تاسو اغا خویندے چھ تاسو سرائے پیس کرے و امہات نسائکم او دستاسو خواخگانے و ربائبکم اللاتی فی حجورکم او دستاسو پغیگا کے دستاسو پا پرورش کے اغا ماشمانان چستاسو پغیگا کے من نسائکم دستاسو بیبیانونا اللاتی اغا خز دستاسو دخلتم بہن چتاسو پا دوی سرباندی دخول کراوی صحبت میں کرائی فَإِن لَمْ تَكُونُوا دَخَلْتُمْ بِهِنَّ پس کا چیر تاسو پا دوی باندی دخول نوی کرائی فلا جناح علیکم بیا پتا دوی لور اخستر پتا سو باندی گناہ ندا وحلائل ابنائکم الذین من اسلابکم او دستاسو اغا زامن چستاسو پشتوننا پیداوی دا اوغی والے خزے انگین دے و ان تجمعوا بین الاختین او اغا دا چتاسو بدو خوین پا یو نکاح کے نراولے الا ما قد صرف مگر اغا سچ تیر شوی دی ان اللہ کان غفورا رحیما بے شک اللہ بخون کا مہربان دے